السلام عليكم. دونك بزاف ديال الناس سولوني على كيفاش يكتبوا اون دوموند دو بيرمي ديتود ولا ليتر اكسبليكاتيف. حاولت نقلب في يوتيوب على دي فيديو اللي كيشرحوا لا ليتر اكسبليكاتيف، كاينين قلال، وهاد لي فيديو هادو فيهم دي انفورماسيون اللي ترو شارجي، كتلقى لا ليتر ترو شارجي، دي انفورماسيون اللي ما منهمش شي فايده كبيره كيزيدوهم في لا ليتر. دونك ديروا بلاصه لاجون ديميغراسيون. هاد لاجون ديميغراسيون كيوصلوه دي سونتين ديال لي دوموند دو بيرمي ديتود ou de permis de travail ou بزاف ديال لي دوموند. دونك سا تكون لا ليتر اكسبليكاتيف تكون تحاول لو ماكسيموم ما يكونش فيها بزاف ديال لي زانفورماسيون اللي زايدين ما عندهمش شي معنى، يكونوا دي زانفورماسيون لي بيرتينون لي اتيريو لاتونسيون ديال هاد لاجون ويكونوا في محلهم. دونك نبداو مع هاد لا ليتر. هاد الموديل هذا قلت عليه درتو، هو اللي استعملته حتى انا. دونك اول حاجه كنبداو بها هي لا فيل ولا دات. دونك لو لا دات ديالنا فوقاش كتبنا لا ليتر، لو نون اي برينون، لادريس، ايميل بغيتو تزيدوها، ونيميرو تيليفون. allez m'avoir l'attention de madame monsieur l'agent d'immigration. L'objet, donc نكون اختيار ما بين demande de permis d'études pour le Canada ou la lettre explicative وحده بجوج. كنبداو كنحترموا هاد لي زيسباس وهادشي. دونك madame monsieur l'alinéa à la suite de l'acceptation de ma demande d'admission programme 2 d'informatique par exemple à l'université Trois-Rivières par exemple, j'ai l'honneur de solliciter votre bienveillance afin que vous preniez en considération ma demande de permis d'études. Donc paragraphe serait voilà. هنا كنعرفوا الدبلوم ديالنا و لي ستاج ديالنا. دونك quand je suis titulaire d'un diplôme ou d'une licence ou d'une licence ou d'un master en informatique par exemple, donc vous parlez de votre diplôme نهضروا عليه ولا لي ديبلوم اللي عندنا بزاف ولي ستاج اللي درنا بالنسبه لي زيتيديون. pour les personnes اللي expérimentées déjà عندهم خدموا déjà في une banque ولا في entreprise ولا vous parlez vos expériences. كنهضروا على الدبلوم ديالنا ولي expériences on ajoute حتى لي expériences ديالنا دو باراغراف ولا باراغراف كبيره شويه زوينه ونقيه كنهضروا على لي expériences ديالنا ولا الدبلوم. vu l'intérêt que vous portez au domaine d'informatique par exemple, je suis été faire carrière. En effet, les perspectives d'emploi dans ce domaine sont très demandées au Maroc. Cette spécialité m'offrira donc l'opportunité de travailler dans plusieurs secteurs. Les PME et les grandes entreprises sont constamment à la recherche des personnes qualifiées titulaires de bons diplômes. Donc هذا الباراغراف هذه بزاف ديال الناس اللي كيتوجدوا لهم البيرمي ديتود على حساب لي بيرسبكتيف دومبلوا سون ليميتي ا فوتر بي. هذا هو الموتيف اللي كيكون في لا ليتر دو ريفو. دونك هنا كنحاولوا ماكسيموم ديفلوبيو هذا لو شون هذا باش نقنعوا هاد لاجون ديميغراسيون ان لومبلوا موجود في المغرب. من غادي ناخذوا داك الدبلوم ديال كندا. دونك خصنا غير داك الدبلوم ديال كندا باش نقدروا نخدموا به في المغرب. En conséquence, ce diplôme de X, donc un diplôme d'informatique ou de comptabilité ou au Canada, s'inscrit dans la continuité de mes formations antérieures. C'est quoi la formation اللي درتي نتا خويا؟ شي واحد عنده مثلا ليسونس في كونتابيليتي بغا يقرا انفورماتيك، تكون واحد الكوهيرونس ما بين لي ديبلوم اللي خدينا. leur donnant ainsi un nouvel élan, une nouvelle impulsion et plus de valeur. Ce programme visé m'offre des horizons et des multiples atouts à s'intégrer facilement dans le monde du travail au Maroc. Donc كنأكدوا له اننا غادي نمشيو نقراو باش نرجعوا للمغرب. هو كيشيرش صح، يشيرش الناس اللي غادي يمشيو لكندا ما يبقاوش في المغازين، غادي يرجعوا للمغرب. حنا بيان سور غادي نمشيو باش نجلسوا في كندا، ولكن خصنا نقنعوا هذا السيد ان غادي نرجعوا للمغرب. هذا هو لوبجيكتيف هنا. Ainsi, et pour atteindre les sommets en matière de connaissances et de compétences, j'ai choisi le Canada comme pays d'études. J'ai choisi le Canada en matière de connaissances et de compétences. Ma décision est basée sur un ensemble de facteurs mentionnés ci-dessous par ordre d'importance. Donc on a qu'à retrouver des points. علاش بغينا نقراو في كندا هذه مهمه حتى هي اللي بزاف ديال الناس عندهم دي بوين اللي مختلفين. انا نحط لكم هنا دي بوين اللي بانوا لنا شويه لوجيك. Les universités canadiennes sont connues à l'échelle internationale pour leurs normes académiques et la qualité d'enseignement. Principale raison de choisir par exemple l'université Trois-Rivières et sa réputation de premier ordre, une éducation acquise
à l'université, par exemple, Laval, là, sera certainement bénéfique, non seulement pour moi, mais aussi pour mon pays, le Maroc. Donc, donc diversité. Le Canada est un pays où la politique officielle du gouvernement exige la diversité. J'ai appris que presque tous les groupes ethniques du monde sont présentés dans les universités canadiennes et dans la vie culturelle. C'est un pays où l'on peut poursuivre ses propres croyances et traditions en toute sûreté, allant à l'encontre des autres pays d'Europe et des États-Unis d'Amérique. حنا مسلمين نمشيو تما نقدروا نتادابطوا لان بزاف ديال المسلمين كاينين تما وواحد البي اللي فيها مختلف حضارات وكيتعايشوا فيها بزاف ديال الديانات. دونك الترويزيام بوين كنهضروا على البروغرام اللي غادي نقراو تما نزيدو نديفلوبيو به. دونك لو بروغرام de par exemple d'informatique pour faire par l'université Trois-Rivières. Vous parlez encore plus sur la valeur de ce diplôme canadien. Donc vous devez le diplôme canadien je me quitte. Des informations allées قلبوا في الانترنت كاين بزاف مزيان الانفورماتيك كنتو نقولوا فيها بزاف. Point 4 lié le point 3. Donc vous parlez selon votre diplôme la situation économique du pays en quelques lignes. Donc هنا كنقلبوا على حساب الدبلوم اللي غادي يقرا كونطابيليتي مثلا غادي يمشي يقلب في كونطابيليتي في جوجل شنو المشاريع الجديده اللي دارت في المغرب قوانين جديده لي مارشي اللي تفتحوا جداد اللي كنعطيو دي بورسونتاج لو طو ديال لانسيرسيون اللي كاين في المغرب كنهضروا بزاف انا كيكو ليني على حساب الدبلوم اللي غادي ناخذو تما في كندا علاش صالح لنا هنايا في المغرب دونك علاش هي بوين 4. Dans une dernière partie, permettez-moi de poursuivre, de vous justifier ma situation financière. Donc, cette partie, elle dit la situation financière ديالنا منين جاتنا الفلوس اللي كارون ديالنا en quelques lignes. واخا هما ديجا عندهم لي دوكيمون ديجا حطينا لهم لي دوكيمون ديالنا لي رولفي والمسائل هنا كنحطوا لهم اون بريف منين جاتنا الفلوس واش ملي كيقرا في التالي كتكون الاحسن تخليو اخر ايطاب هي هذه. Donc mon père se porte garant pour moi et pour cette fin, une somme de X, par exemple $30,000, est disponible sur son compte bancaire. Cette somme a fait l'objet d'une stricte épargne, principalement en provenance de sa rémunération mensuelle, salaire diallo, d'un contrat de location d'un appartement par exemple, ainsi de suite. ملي كيجيبوا الفلوس ملي جاتو هاد $30,000 ضروري خص البروف باش ما كيقولكش ايوا راه يمكن سلفها من شي بلاصه ولا جابها مثلا داك $30,000 مثلا باينه من لو موا 1 جبتي لو سي رولفي باين $30,000 في موا 1 حتى لو موا 6 مازال $30,000. لا من الاحسن تتحرك كيبان له ان واحد لي بان ديال السالير كيدخل ولا اللوكاسيون ولا شحال ما كانوا لي غارونتي بزاف لي مونسيوال كيدخلوا شحال ما مزيان. Cette somme semble alors être largement suffisante pour couvrir mes frais d'études, de subsistance, d'assurance et de transport pour la première année d'études. Donc هما كيطلبوا la première année وهذا لا somme هذه اللي عنده كيكون فيها ديال لي فري ديال لونيفرسيتي زائد لي فري دو سوبسيستانس راه كاينه في السيت على حساب الناس اللي غاديين معاك. دونك الا كان واحد راه كتكون داك $11,000 واحد 7 ديال المليون ونص تقريبا زائد لي فري ديال لونيفرسيتي كنحطوهم تما ولا كنزيدو من الاحسن يكونوا احسن. مثلا كان التوتال 16 مليون 17 مليون 18 مليون كنديرو حنا 20 تكون 20 مليون في لو كونط مزيانه باش ماشي تجيبها على راسها. Mon frère se voit aussi me prendre en charge et s'engager à me payer un pourcentage des frais de scolarité de subsistance. Donc il a عندك شي غارونتور الوالده ديالك ولا لي فرير ديالك ولا عندك شي خالك ولا عمك ولا عنده حتى هو شي كونط مزيان كتحطو زيد لي دوكيمون ديالو ولكن يكون ليان دو بارونتي معاك. من الاحسن يكون ليان دو بارونتي لان ديجا راك مونسيونيتي في الفورمولير ديال لا فيش فاميليال. دونك زيدو حتى هو هنايا يقدر يدير لك 40 حتى هو وما تزيدش اكثر من جوج. انا كونسيي لي نعطيكم ما تزيدش اكثر من 2 غارون واحد ولا جوج ماكسيموم. دونك 3 4 صافي كتولي الدوسي بحال لي بانال. Un ensemble de documents dont la liste est jointe à la liste de contrôle vous permettront d'examiner mon cas en toute connaissance de cause et je me tiens à votre disposition pour tout complément d'information. Donc انا كندير بان كانت شي حاجه ناقصه ولا انا جو ديسپونيبل كيصيفطوا لك لتر كون كوا راه ناقصه عندك شي دوكيمون ولا شي رولفي ولا شي حاجه انا جو سوي à votre disposition.
Vous en souhaitons donc l'آخر جملة معروفة. Vous en souhaitons bonne réception dans l'attente de votre réponse favorable bien sûr. Vous prie d'accueillir madame, monsieur, l'agent d'immigration, l'expression de mes salutations respectueuses. Donc voilà, آخر حاجة la signature. أنا تديروا le nom ديالكم, mon prénom. Donc voilà هادشي اللي كاين في la lettre explicative. تكون قليلة ما يكونش فيها بزاف ديال تكون شارجي بزاف لأنه هو إنسان كيبقى في التالي كتعطيه لونفي أنه يقرا الليتر ديالك.